اغا خلق لالل چه پدین پخته ماتی دی کدو کره لپاتی دی او اغا خلق لالل چه پدین پخته ماتی دی کدو کره لپاتی دی نخ کل خل خلق نازنین دا دنیا تلی دی دیز مک خوالل دی ورش مقبره که پی ولان دا دربو سلی دی یو دبل نخ کل دی یا لویلوی بادشاہان دا افسوس دا جڑی دل دی سمر نازا ولی دی او دا حق کسان دی چی دا دین پا کار پوی دل دی شپو رس کڑی دل دی نو تلی پار ما نرمان او تلی پار ما نرمان دا دی دنیا میرات دی کدو کری لپات دی او حق خلق لالل چی پا دین پخت مات دی کدو کری لپات دی او گورا دارا سکندر او سا جہان سشو بل نو شیروان سشو یا دارنگی اکبر دا زمانی او سلیمان سشو کلی حکمران سشو او نور دا دوار استرگو دا ہر چاغا جانان سشو پاک نبی سلطان سشو او کوچی بے پا دین باندی غیرت حق انسان سشو آخر الزمان سشو نو شوی دا مرگی دا لاسا او شوی دا مرگی دا لاسا هر وقت دا پساتی دی کدو کری لپاتی دی او حق خلق لارل چی پا دین پخت ماتی دی یا کدو کری لپاتی دی او لارل دا دنیا نا همانگی فیغمبران چی وو دا دا رب دوستان چی وو او بل دا پاک نبی پا بینا مستنور یاران چی وو ستوری دا اسمان چی وو او گور دا رسول پا خوگمین پا تانگان چی وو پا کسو خوابان چی وو او سشو دا اسلام پا غم غم جن ها غزوانان چی وو بدر کی شہیدان چی وو نو خلاص با مرگ ننشی او خلاص با مرگ ننشی دا موجود چی کائنات دی کدو کری لپات دی اگا خلق لالل چی پا دین پخت مات دی کدو کری لپات دی او یاد کا صداقت دا اسماعیل علیہ السلام خکولے آغا دل آرام خکولے او پروچی اچڑی تا دا خلیل پا اخترام خکولے کو بیدا کلام خکولی او دا بے ویل چی بابا پا نم دا پاک سبخان خکولے سر میں کا لیلام خکولے او ذر میں قربانی کا چی خادم شمد اسلام خکولے نشت بل مقام خکولے نو روڑی کتابونو او روڑی کتابونو دا مذہب داری بایات دی کدو کری لپات دی او اغا خلق لالل چی پا دین پخت مات دی یا کدو کری لپات دی نو دغشان خدمت دا دین کوا سخابانو تل آغا بادرانو تل او دیتا تکلیفون رسول ما مشرکانو تل رنگ رنگ کافرانو تل او غنی براح کلی پسینو اے ظالمانو تل شپور از دشمنانو تل نو پریخ مونگ حق مشرانو تعلقات دی او پریخ مونگ حقی یا پریخ مونگ حق مشرانو تعلقات دی یا کدو کری لپات دی او اغا خلق لارل چی پا دین پخت مات دی یا کدو کری لپات دی او نن خو مونگا وایو پا دنیا دا دنیا گے کے مفتلایو تول نن خو مونگ پا کار دا دنیا گے کے مفتلایو تول سر پا ناروایو تول او رونو فکر او کے دا اخت پا سبالایو تول او رونو فکر او کے دا اخت پا سبالایو تول دن نبی فروایو تول او سوچ کو مونگا او کو سرا سر روان خطایو تول رب تا بسوایو تول او میں لکا مجنون نند دے دہر فلیلائیو ٹول اوڑی دی دنیا ٹول نو غوارو کو پدی عمل جنت خوشی خیالات دے او غوارو کو پدی عمل جنت خوشی خیالات دے کدو کر یہ لپات دی اگا خلق لانل چی پدی نے پخت مات دے یا کدو کر یہ لپات دی او دیت اسلام وائی چی شکور کے ریڈو گان زمون شو بچی ٹیڑیان زمون دڑو کے خڑ پروت بھی پتا خونو کے قرآن زمون دغد ایمان زمون
او گڑ ور جنہ کے والا کانشو اسکولیان زمون رکشو طالبان زمون او ذکر خو اخت دن الفق و خو زرداران زمون کوری کتالان زمون نکڑ نفشیتان پزل زمونگا ہم لے زیات دے کدو کر ایل پات دی او اغا خلق لارل چپ دن پخت مات دے یا کدو کر ایل پات دی نزور شتا ما کو چقندر بل مشقت نشتا غم دا اخیرت نشتا نن پا مسلمان کی دا اسلام سخوی خصلت نشتا من مخبت نشتا عرض بی باکش و مشر کشر تفاوت نشتا قدر و عزت نشتا نکور کی دا دورون و چر تزرون سلامت نشتا ذکر برکت نشتا نرس پر عزرات لن کی او رس پر از رات نون کی پا مونگ رنگ رنگ مشکلات دے یا کدو کر ایل پات دی اغا خلق لارل چی پا دین پخت مات دے کدو کر ایل پات دی نو بس کا شیر زمانا او بس کا شیر زمانا مرگ بشی او رز مخمان پتا جالی با دوستان پتا او جالی با دکلی بی والا و شاگردان پتا کلی بشی وران پتا نبوی مدام سمسور گلون دا بوستان پتا رابشی خزان پتا او ایک نیک ملشی رنا بگورستان پتا رب کی آسان پتا نو پاتی دار چانا او پاتی دار چانا دا دے دہر خواہشات دے کدو کر ایل پاتی دی او حق خلق لال چپ دین پخت مات دے کدو کر ایل پاتی دی.